سلام طعنا هابلنا زي خبركم تخاتلتنا نسعد زبلنا يوم حابريتات حجنا لكم مسينا لنا فلما قلنا كان درستاتهم شعبية علامة زقبرن تكالات إثيوبيا بزملكت تكوس حابريتا تلاقيهم أو منقو حوحاتن جنرال ود وردن استبصح سمعنا زملكت حابريتا وصيهم حيل فيدرال نابدو بتقراي كامزاتو تحابيرهم بقنبار دانشا زي تجمر قرصان سرايت بلصقنا أكوايا أتو خمزل تقاليصهم زبلون كالوتنا اللونا حج دما ناب زرزرهم شعبية علامة زقبر انتقالات إثيوبيا بزملكت تكوس حابريتا تلاقيهم كافلفلاتنا استرخب حابريتا خمز قلصو أبي حمد أبي علي إرترا زوسدو زلو تهدراو سقمتي تلقو حيالات هاقرات المفصام كمزخونة راشد عبد زيبال فلوتين تاني بوليتيكا قلصهم الزي فلوتين تاني بوليتيكا غارنا أفريكا وسيو خمز قلصهم والكملاخي سياسة فوركي أنصار عبي هاقر أمريكان أنصار معرابيان تأتو مبالو وأنا ملعلي اتطورنت كم زخون حابيرهم سلازي دما اتي ابل علي ارترا زجمر زلو خينات ابي حمد ولبن مونان حلم سلازلو طرح انت يكونس حيالات هاغراتون والكملاخي سياسه فوركي كاب سلطانو خله سلاز دليو يخبل كم صبصبه تغليصهم زي زرد هقدف دما نطب غيرت زخونو اصوارات يتو خمزلو اندات صبصبه يركب حجز ترخب حابريتا خمز قلصو شعبيا علامات زغبر انتقالات إثيوبيا بمزملكه دحنا إثيوبيا قال علام بأبي أحمد زي مرح بلصقنا أورومو شعبيان مورار أب كل العفار نايدرون مأخلات وتهدرا مقاصر مأخلات كهانس كمس أنحي فلات سلازي دما سراويت إثيوبيا تزعابي ميكانايزد حيلو بعفار جنبار بوريم بزح اغرኛ سراويت دما بحمورا امن حاجر نمتقعت الموصيو مدلاوات كغبر كمصنحه كصبصب صنحيهم وانا حيل ابي حمد ما بعفار زركب حيل درون ميكانايزد حيلن حيل ايرن كم زخونه هاغراو دحنت ايرترا زرزر حبريتا مركاب صعيبم ميسايلات ايرترا نتنتكالات اب علامه خمزتون حجز وصسبر زينا ارغاغيصم بمسرت تسترخب حبريتا دما اب عفار زركب ماخل موافر درونن ماخل حيل ايرن اب علامه زمناو ميسايل ايرترا خمزاتو اتحابيرم كافلفلاتنا استرخب حبريتا خمز اتنا عفار زركبات كالات بلصقنا انتعانيم بلصقنا ابل علي ارترا زي حسب ورار كمز فشل وتادراو ليقاونت قاليصم زنب مليونات رارز تغزا زمن ودرونات بميشائيل ارترا انت زي عانين جن هقدف سلطان وركيبو كامدام كالي ممارص خنزي بلو تم وتادراو ليقاونت قاليصم سلازي دما بولك ملاخي سياسه فورق زمراح سرعه هقدف ورار بلصقنا اورومون مفشال تنز حسبانه بقيرت زخونا وتهدراو ماخلات اقدمو خعنوان كمزي قبا تحابيرهم تنتقالات نمعناو دما اخول حيل درون حيل ميسائيل كمزلو كاس مراس ترخب حابري تردم منقو حوحات جنرال ود وردن استبصح سمعنا زملكت حابريتا وصيهم منقو غوجله ጌታቸው ረዳን ጉጅለ ዶክተር ደብረጽዮን ዝነበረ ጎንጺ በዓወት ጉጅለ ዶክተር ደብረጽዮን ከምዝተዛዘመ ዝፍለጥዮም ጌታቸው ረዳ በሰላማዊ መንገድ ስልጣን ዘረከበሉ መንገድ ዝናአድን ህዝብ ትግራይ ኢሉ ዝኸፈለው መስዋዕትን ምዃኑ ዝፍለጥ እኳ እንተኾነም ሕወሓት ግን ዕላማ ከምዘዕወተትን ስልጣን ከምዝሓዘትን ክጽብጽብ ጸኒሖም مراحت حوحات جنرال ود ورده تأزازنا قبلي بزبل شموت بريزيدانت حصي غيرهم انت قربوا قام بريزيدانت غزياو محدار تግራይ ዝኾነ جنرال ود ورده ግን مراحت حوحات كم زحسبوا خم زي كونه كገልጽ ጸኒሖም ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ምስ ጀነራል ወዲ ወረደ ኣብ ዝገበርዎ ኣኼባም ጀነራል ወዲ ወረደ ካብ ትእዛዝናት ወፅእ ኣለኻ ስለዚ ድማ ኣካይዳኻ ክተስተኻኽል ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ከነዛርበካ ኢና ፀዊዕናካ ከም ዝብልዎ ተፈሊጦም ናይ ጀነራል ወዲ ወረደ መልሲ ግን ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ከም ዘደንገፀ ተሓቢሮም ካብቲ ኣኼባ ሸሪኹ ዝወፅእ ሓበሬታ ከም ዝገለፆም ጀነራል ወዲ ወረደ መራሕቲ ሕወሓት ብዝሃብዎ መምርሒ ከም ዘይኸድን ንሱ ብዝኣምነሉ ከም ዝመርሕ
ክሰርሕን ከም ዝገለጸሎም ተፈሊጦም ነዚዕ ድማ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት በብደረጃኡ ዘለዎ ሓለፍቲ ሕወሓት ንህፁፅ ኣኼባ ብምጽዋዕ ዘተ ከም ዘካየዱ ንምፍላጥ ተኻኢሎም ሓደ ፍልፍላት ከም ዝሓበርዎ ጀነራል ወዲ ወረደ ብብልጽግና ከም ዝተጠለፈ ናይ 4 ኪሎ ተለኣኽ ከም ዝኾነን ይገልጾም ነሲዒቡ ድማ ጀነራል ወዲ ወረደ ናብ መስመር ዘይኣቱ ተኾይኑ ናይ ጌታቸው ረዳ ዕጫ ከም ዝበጽሖም ምስጢራዊ ፍልፍላት ይሕብሮም ካብዚ ብተወሳኺ መራሕቲ ሕወሓት ኣብ ወርሒ ሰነ ውሽጢ ኣብ ደቡብ ትግራይ ኣብ ዘሎ ኣመራርሓ ለውጥታት ክገብሩ ምዃኖም ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሕጂ ዝወፅእ ሓበሬታ ከም ዝሕብሮ ግን ኣብ መንጎ ሕወሓትን ጀነራል ወዲ ወረደን ብዝተገበሩ ዘተታት ምኽንያት ኣብ ስምምዕነት ከም ዝተበጽሐ ተሓቢሮም ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገልጾ ጀነራል ወዲ ወረደ ማእኸላይ ኮሚቴ ሕወሓትን ህዝቢ ትግራይ ይጠቅም እዩ ኣብ ዝበልዎም ነጥብታት ኣብ ስምምዕነት ከም ዝበጽሑ ተፈሊጦም ካብቶም ዝተገበሩ ስምምዕነታት ውሽጢ ምዕራብ ትግራይን ካልኦት ኣብ ትሕቲ ወረርቲ ዘለዋ ግዛኣታት ትግራይ ንኽምለሳ ብሓባር ምስራሕ ኣብ ደቡብ ትግራይ ዘሎ ኣመራርሓ ንምቕያር ዝኾነ ይኹን ኣካል ሓይሊ ከይጥቀም ኣብ ዝመሳሰሉ ዋና ዋና ነጥብታት ኣብ ስምምዕነት ከም ዝተበጽሐ ተገሊጾም ነሲዑ ድማ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ኣብ 2017 ዓመተ ምህረት ውሽጢ ናብ መረበቶም ንምምላስ ትልሚ ወጽኡ ይስራሕ ከም ዘሎ ተሓቢሮም ሓይሊ ፌደራል ናብ ደቡብ ትግራይ ከም ዝኣተወ ተሓቢሮም ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ኣብ ደቡብ ትግራይ እናኣተው ብተደጋጋሚ ዝደለይዎም ሰባት ከም ዝጨውዩ ዝረኸብናዮ ሓበሬታ የረድም ብፍላይ ድማ ከተማ አላማጣ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ተደጋጋሚ ጭውያን ግፍዕታትን ዝፍጽሙላ ከተማ ከም ዝኾነ ተገሊጾም ደቡብ ትግራይ ሰራዊት ትግራይ ብዝወሰደ ቆራጽ ውሳነ ናብ ትግራይ ከም ዝተመለሰ ዝፍለጥ እንትኸውን እቲ ሕጂ ዘሎ ናይ ሰላም ኩነታት ግን መስጊእ ከም ዝኾነ ፍልፍላትና ካብ ደቡብ ትግራይ ዝለኣኹልና ሓበሬታ የረድም እቲ ካብ ደቡብ ትግራይ ምስ መራሕቲ ሕወሓት ናብ ጎንፂ ምእታዎም ዝተፈላለዩ ሓይልታት ናብ ደቡብ ትግራይ ንኽኣትው ዕድል ከም ዝሃቦም እንዳተገለ سيركب أبز غربا وأنا عفار زركب بعض ناي سلام حيل تجراي النابل سوعن حيلهم نابدو تجراي نمتاو كان زفتنا اتزجور فتنا خمس فشلن ما زرخبنا يحاوري تاردم حجز ترخب حاوري خمس قرص دمام حيل فدرال لما يجو كم زعتو مشترا في الفلات انداقل سيركبهم بأبي حمر زي راح بلسقنا ورمودو تجراي إيرتران محلا بزول مخنيات سراويتو ناب تجراي يأتو خمس لون داتقل سنحيهم في الفلات 4 كيلو حيزون زوص حابريتا خمس قلصهم سراويت فدرال ناب تجراي زمرح اللي زلو مخنيات كل التعلامات نمعوات كم زخونة تفلتهم تقدمي علامات كاب تجراي ناب إيرترا ويدما كاب إيرترا ناب تجراي زقبرني حالفت حوحاتن حالفت شعبيان قعزون مقصارن كاب ناب إيرترا زقبرنا شغط من قصاصن مقصارن زعلمن تخونه تخالاي علامات دمام أمونغو إيرتراني إثيوبياني فوز خونه خينات انت تجميرو شعبيا كاب سراويت تجراي حاجز كي يركبن مخل خال كام زخونه تحابيرهم أبز حجوان حزب تجراي إيرتران دقسات بمقار أمونغو مزنبر ركبن مترخار إنها تسرح خام زخونه فلاته ورار سرا الشعبي حجوان على 5 قشتات تجراي وري حزوان زركب انتون حدا ميديات جن شعبي كاب جزات تجراي وسيو نابلو عمري زيلن حق او زي كونن صبصابات الناس راح خم دركبا زفلت يوم از خمديلو نهالوات نابدو تجراي ما يچوات يزبحال زلو حيل فيدرال جن وحر حيل خمز خونن حاسير جزن خصنحتل اخون مفصام كم زاتون تغليصوم إذا حيل فيدرال نابغزات تجراي زاتو لتلوخو يزبل مبر بزعبا اتفصمو تلوخو زرزر حبريتا خمزه وصدما زرخبنا يو حبريتا يردم سلاز دما سرايت ኢትዮጵያ ናብ ደቡብ ትግራይ ከም ዝኣተው እና መቐለውን ከም ዝቕጽልን ዝንዛሕዘሎ ዜና ካብ ሓቅ ዝረሓቐ ከም ዝኾነን እቲ ናብ ማይ ጨዋቱ ዝበሃል ዘሎ ሓይል እውን ኣብ ሓፂር ግዜ ተልእኹ ፈጺሙ ከም ዝወፅእ ተሓቢሮም بجنبار دانشاز تجمر قرصا سراويت بلصقنا اب كباي اتو خمزلو تحابيروم اب معراب تግራይ ዝርከቡ ጽንፈኛ ኃይልታት አምሓራ በብልጽግና ኦሮሞ ክስልጥኑን ከዓጥቁን ተጸንሕቋም ሕጂ ግን ብረቶም እና ደርበይ ሃድሙ خمزلو ተፈሊጦም
ካብ ፍልፍላድና ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገልጾ ኣብ ዝተፈላለዩ ግዛታት ምዕራብ ትግራይ ዝነበሩ ሓይልታት ኣምሓራም የተከዜ ዘብ የሰላም ዘብ ዝብሉን ካልኦትን ሽማትን ተዋሂብዎም ምዕራብ ትግራይ ናትና እያ እናበሉ እናፈከሩ ከም ፀንሑ ዝፍለጥ እዮም። ይኹን እምበር ሕጂ 11 ሰዓት ምሳኸለን ቁርፂ ምስ ኮነን ምስ ሰራዊት ትግራይ ኣይንዋጋእን ኢሎም ይብተኑ ከም ዘለው ተገሊጾም። ንትግራይ ብክሳዳ ሒዝካ ረጊፅካ ምግዛእ ዝብል ዓላማ ሒዙ ይንቀሳቐስ ከም ዘሎ ዝንገረሉ ዘሎ ብልጽግና ኦሮሞ ግን ሰራዊቱ በበዝሒና ምዕራብ ትግራይ የእቱ ከም ዘሎ ተሓቢሮም። ስለዚ ድማ አብይ አሕመድን ብልጽግና ኦሮሞን ምዕራብ ትግራይ በሰላማዊ መንገዲ ንትግራይ ከረክብዋ የሚልካ ከም ዘይሕሰብን ህዝቢ ትግራይ ዘለዎ መማረፂ ናይ ምውጋእ ሞራል ዘይብሉ ምዃኑን ዝንገረሉ ሰራዊት ኢትዮጵያ ካብ ምዕራብ ትግራይ ንኽወፅእ ናይ ሓይሊ መማረፂ ምጥቃም ከም ዘድሊ ሊቃውንቲ ፖለቲካ ገሊጾም። እቶም ሊቃውንቲ ፖለቲካ ወሲኾም ከም ዝገለጽዎም አብይ አሕመድን ብልጽግና ኦሮሞን ጠንካራ እግረኛ ሰራዊት ስለ ዘይብሎም ሓይሊ ድሮን ተኣማሚኖም ኣብ ልዕሊ ትግራይ ግፍዕታቶም ይቕጽሉ እንተሃለዉ እኳም ንድሮን ዘይጥዕም ወቅቲ ተጠቂምካ ብሓይሊ ተጸራርገም ክወፁ ብምግባር ኣብ ስቃይ ዘሎ ህዝቢ ትግራይ ናብ መረበቱ ምምላስ መማረፂ ዘይብሉ ምዃኑ ተገሊጾም። ንስዒቡ ድማ ብልጽግና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዕፅዋን ክባንን ተፈተነ እኳም ትግራይ ብምዕራብ ትግራይ ተጠቂማ ዝደለየቶ ቀረብ ምእታው ከም እትኽእል ተሓቢሮም። ስለዚ ድማ ህዝቢ ትግራይ ድምፂ ኩናት ዘይደልን ብጀኖሳይዳዊ ኩናት ኣብ ከቢድ ቁጠባ ቅልውላው ዘሎን እኳ እንተኾነም አብይ አሕመድን ብልጽግና ኦሮሞን ግን ግዛእ ትግራይ ሰላማዊ መንገዲ ንኽምልሱ ፍቃደኛታት እንተዘይኮይኖም እቲ ዝቐረበ መፍትሒ ናይ ሓይሊ መማረፂ ምጥቃም ከም ዝኾነ እንዳተገለጸ ይርከብ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሕጂ ዝተረኸበ ትኩስ ሓበሬታ ከም ዝገለጾም ብግንባር ዳንሻ ዝተጀመረ ቆረፃ ሰራዊት ብልጽግና ኣብ ከባቢ ኣቱ ከም ዘሎ ተሓቢሮም። ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገልጾም ኣብ ዳንሻን ከባቢያን ዓሪዶም ካብ ሞት ዝተረፈ ህዝቢ ትግራይ ከሳቒ ዝፀንሑ ፅንፈኛ ሓይልታት ኣምሓራም ብዝተወሰደሎም ቀሊል ስጉምቲ ተበታቲኖም ከም ዝሃደሙ ተገሊጾም። ነስዒቡ ድማ አብይ አሕመድ ብኦራልና ፃዓነ ሰራዊት እንተለኣኸውን ሰራዊት ኣብ ከቢድ ፍርሕ ኣትዩ ከም ዘሎን ኣብ ከባቢ ኣያቱ ከም ዘሎን ዝረኸብናዮ ሓበሬታ የረድኦም። ሰራዊት ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ምስ ሓይልታት ፋኖ ኣብ ዝገብሮ ዘለው ግን ንምንታይ ዓላማ ኢና ንዋጋእ ዘለና ዝብል ሕቶ ስለ ዘይተመለሰሉ ብቐሊሉ ይፈርስን ኢድ ይህብን ከም ዘሎ እንዳተጸብጸበ ጸኒሖም። ብተመሳሳሊ መንገዲ ድማ ኣብ ትግራይ ዘሎ ሰራዊት ፌደራል እውን ተጋሩ ግዝኣቶም ንምምላስ ኣብ ዝገብርዎ ቃልሲ ንምንታይ ዓላማ ንስዋእ ዝብል ሓሳብ ስለ ዘለዎም ወረ ሰራዊት ትግራይ እንተሰምዑ ብቐሊሉ ከም ዝሃድሙ ዝረኸብናዮ ሓበሬታ የረድኦም። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስገን